وتی یک جوانی شاعری کلاسیکل شاعری واجہ علی تگرانیہ کے آئیے وانگی ہم چاہ پیتا واجہ علی تگرانیہ کو دس بندی کے بیت ہوتی پھر بندہ گوشی سنٹ میں گوں زیری نودانن دل گوں پراہ رودانن سنٹ میں گوں زیری نودانن دل گوں پراہ رودانن اوف با سورچکے رکھے دام پنجگوری گوشے تودانن سنٹ میں گوں زیری نودانن دل گوں پراہ رودانن اوف با سورچکے رکھے دام پنجگوری گوشے تودانن خلیل واحد منت وارا شوئے کل دیوان سنگتانی وہ براتانی وہ دیوان پاک واجہ وہ دیوان مہمان ہاس وہ چے بام ادبی بام سنگتانی نہیں مگا یہ شرفی دیوان برجدارک بیتاگو وہ کل سنگتانی منت وارا کمانا شرفش بخشتا کچھ میں دل گوشا گوشی من ہما واری پکیراں ظلم آسا صدقگان من ہما واری پکیراں ظلم آسا صدقگان نئے منا پوچی پجانا پاد چمپل سستگان حق شوہازا وطیگا شار پشہرا تتکگان مال مڈی میں وطیگا چمہ زورش برتگان حق انصافا وطیگا شار پشہرا تتکگان مال مڈی میں وطیگا چمہ زورش برتگان بمب و تیرانی رگاما لوگ میں مانداشتگان کشتگان تیرو کماش میں ورنہ گوہت برتگان مندلا جیڑا وطیگا منی پرچا نشتگان زور تگما کوہنی پلیتاگ کارچو کاٹار بستگان سنگری بستا ما جنگی کو سر مچارا نشتگان من ندیتاگ شہر و بازار کوہ ڈوکاں تتکگان زندگان آمرد پر راجا پڑیہ واسطہ مرتگان نام شستیں مجہانا جو کوہ پیما رستگان زندگان آمرد پر راجا پڑیہ واسطہ مرتگان نام شستیں مجہانا جو کوہ پیما رستگان منگا او علی پادا چی وابا جنگی نوبت اتکگان گل زمین سوریں چہونا برات چکاں کشتگان من ہما واریں فقیراں ظلم آسا صدقگان منت واراں چھوڑے ارشاد خواجہ علی تگرانی کے بعد وش